السلام علیکم ویور، کیا حال ہے؟ امید کرینے سب خیر خیریت نال ہوسو۔ ساݙا یوٹیوب چینل جانی شاہ ولاگ کوں سبسکرائب کرائے چا۔ تے یار، اڄ تہاݙے نال جیڑھی ڳالھ شیئر کرݨی ہے نا، او اے ہے کہ اساں اے موٹر سائیکل سیل کرینے ہیں۔ تہاکوں میں پہلے ݙکھاواں چا، اینکوں غور نال ݙیکھ گھنو تے ولا کمنٹس وچ اپݨے ݙسائے تے تساں کتنے پیسے تے تہاکوں وارے آندے۔ اساں اے وچینے ہیں تے اے ہے وے ساݙا موٹر سائیکل، اساں سیل کرݨے ایکوں۔ تے ہے ٻہوں زیادہ، فی الحال تے ایندی حالت ڈھلی ہے، اوں چنڳا ہے پیا، چلݨ شلݨ، انجن، موبلائل وی وچ پاتا ودے، تھوڑا بہت پٹرول وی کھڑا ہوسی تھیا۔ تے ایندی کوشش کرائے، قیمت چنڳی لوائے چا، تے تہاکوں ݙے وی ݙیسوں۔ تے ہݨ تہاکوں اساں ڄل کے ݙکھینے اپݨا باغ۔ ہݨ تاں بس سارا سیزن چلݨا ہی باغ دا ہے۔ تے تہاکوں انہیں دے بارے انفارمیشن ݙینی ہے، اے کیویں وݙیاں تھیندیاں نے تے کیڑھی کیڑھی ورائٹی ہے پئی۔ ڄلدے پئے ہیں باغ دے وچ، ہک ہک امبلی نال تہاݙا تعارف کروینے ہیں۔ ہݨ آئے کھڑے ہیں باغ دے وچ، اے ݙیکھو، الحمدللہ، الحمدللہ، چس آلا ہے پیا۔ دل آہدے کھاوݨ تے لوݨ مرچاں سٹ کے بھی کھاؤں، لیکن ولا معدے چ درد پئے ویندے، اے مسئلہ بݨ ویندے۔ اے ہاوے دیسی ٻوٹا، اے کھڑے تھیا، توں کیڑھا ہیں؟ آہا، اے ساݙا سئیں ہک آیا او بندہ قلمی کرݨ پودے۔ او ہئی تھوڑا بزرگ، جیڑھے ویلے پودے تے اتے چڑھ ٻہندا ہئی، او قلماں تے ڈھیر نسل دیاں کپی ودا ہوندا، یعنی کہ چٹا چونسا، کالا چونسا، اس قسم دیاں ڈھیر ورائٹیاں دے قلماں کٹ آندا ہئی۔ او جو اتے چڑھ ٻہندا بھل ویندا بھئی، ہک پاسوں قلمی چٹا چونسا کیتی ٻیٹھا تے ٻئے پاسوں دیسی کر ݙیندا۔ اے لڑی اوں چٹے چونسے دی کر چھڈی ہے۔ اے او ماشاءاللہ دیسی دی کر چھڈی ہے۔ اے ہے ساݙے اوں بندے دا حال تے حوال۔ ٹھیک ہے، اے کھڑیاں تھیاں، اے وی ݙو ورائٹیاں ہن پیاں۔ او اتے شاپر لڑکدا کھڑے وے، او اݙدا کھڑے۔ اے میں کارنامہ سر انجام ݙیندا پیاں، میکوں قلمی پیا کریندا میں۔ اتے انور رٹور ہے، تلے چٹا چونسا ہئی وے۔ ٻیا کھڑے وے تھیا اے والا پودا۔ اے ݙیکھو، ماشاءاللہ پھل وی زبردست چاتی پئے، لیکن ہے وی ہکا ورائٹی، پورا پودا سندھڑی دا ہے پیا۔ ہݨ تہاکوں ٻیا ݙکھیندا پیاں، کیا سین پیارا لڳدے کھڑا۔ اچھا، ماکھی اݙدی کھڑی ہوئے۔ اوئے، اچھا، چھوڑو۔ ٻیا کھڑے وے اے پودا۔ اتوں سارا دیسی ہے پیا۔ انشاءاللہ ولاگنگ اساں سٹارٹ رکھی، چھوڑ نہ ڳئے تاں، کیونکہ دل ترٹ ویندے جیڑھے ویلے ݙیہدے ہیں 200 سبسکرائبر نال ولا ویو جیڑھے آنے 8، 9، کم خراب ہے۔ ولا دل نہیں آہدا بندے دا ولاگ بݨاوݨ تے۔ اچھا، اے جیڑھا ہی وے پیا، اتے ہی وے دیسی، تلے ہی وے چٹا چونسا۔ اے سارا جیڑھا او ہئی بڈنگ والا بندہ نا، او تھوڑا جیہا میکوں عقل توں کودن لڳدا ہئی۔ ٻیا اے پودا کھڑے وے تھیا، اے ٹوٹل دیسی ہے۔ شاید اے لڑی میکوں چٹے چونسے دی لڳدی پئی ہے۔ چلو تھوڑا وݙا تھیا وے۔ ٻیا کھڑے وے تھیا اے والا، اے امیر گولا۔ ٹھیک ہے، ماشاءاللہ ٻہوں مٹھا امب تھیندے تے ذائقے والا ہوندے پیا، زبردست ہوندے پیا۔ ایندے وچ ماشاءاللہ ٻیا تہاکوں میں ݙکھاواں، ایکوں وزن چا، ایکوں پھل چاتا ہویا ݙیکھو، نکے نکے انڈیاں تے اتنا ماکھی ٻیٹھی ہیں۔ اچھا، ایکوں ݙیکھو، غور نال ݙیکھو، ایویں او انگوراں آلی کار جھرا پائے۔ کھاسوں تہاکوں کھاسوں انشاءاللہ، یاد رکھائے۔ ویرو، اے تہاکوں ݙکھا ݙتے میں۔ یار، ماکھی اݙی کھڑی ہے، بندے کوں ݙر لڳدے اݙے ونڄݨ تے۔ ہݨ میں کٹیندا پیاں گھاہ، ݙٹھے وے گھاہ اچ آیا وداں۔ میں گھاہ کٹ گھناں، گھاہ توں بعد ولا انشاءاللہ ماکھی وی ٻہہ ویسی۔ ماکھی تہاکوں جوں ہی ٻاہسی تہاکوں ݙکھیساں مزیدار جھیاں۔ ٻئے پودے زبردست۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو۔ گھاہ کٹݨ شروع کیتے وی، ذری کوں کٹے وی۔ ݙیہدے پئے وے۔ پہلے پہلے گھاہ تے وی ٹماٹراں دا پودا۔ نہ سپرے تھئی ایندے تے سمجھو۔ اے ݙیکھو، اے تلے سٹے می، اے او تھیا ہے، ہک ڈھہہ پئے۔ اے ݙیکھو، ماشاءاللہ پھل وی چاتی پئے، سارا کجھ۔ گھاہ اساں کٹ کے تے ول ہک جا تے کݨک دا سودا کیتا اسیں۔ اور رات کوں، یعنی کہ ہݨ تقریباً ݙینہہ غروب تھی ڳئے، او آ ڳئے نا۔ انہیں the phone آ ڳیا کہ اساں آندے پئے تے ساݙی لوڈنگ کرا ݙیو۔ ہݨ میں وت انہیں ویساں، انہیں دی لوڈنگ شوڈنگ کروینا۔ اے مکئی دے اتے ہے پیا، او جیڑھا سٹا کڈھی کھڑی ہے، اوندے اتے ایویں کوئی ٻورے آلی کار ہے پیا، او ڈھاندا جے سدھا والاں دے وچ۔ سویرے، ݙوپہریں، شامی ڈھاندے کھڑی ہیں۔ رنگ تہاݙے سامݨے ہے پیا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، او ڄلدے ہیں اتھاں، لوڈنگ کروینے ہیں۔ تے موبائل جیڑھا ساݙا ہے پیا، سب توں کھتڑ چوں کھتڑ ہی ہوئے۔ تے ایندا کوئی کیمرے شیمرے دا رزلٹ خاص تاں ہے کوئی نہ۔ بھئی میں گزارا کیتا کرو، اساں تہاݙے نال محبتاں ونڈینے ہیں۔ باقی جیڑھے سبسکرائب تھیندے کھڑن، اے کھڑو کشا لڑی ودی ہے۔ کھڑا ہے، کھڑا ہے۔ اچھا۔ اچھا، ایندے شاید کوئی اینٹی بائیوٹک وائرس ہوندی وے، اے سر اچ کھجلی تھیوݨ پئے ویندی ہے، مت آکھو جو جوواں ہن پیاں، جوواں کوئی نہیں۔ تے او ہے پیا، ݙیہدے پئے وے۔ سین چیک کرو، ماحول اچھا ہے پیا، لیکن کیا کراں، چھوہر کلھا ہے میں اتھاں، کوئی نال کیمرہ مین کشے کوئی نہیں۔ تے بس ایݙو پھر کے ویڈیو بݨائی، ایݙو پھر کے ویڈیو بݨائی، ݙکھیندا تاں میں ساری ݙیہاڑ ہی باغ رہنا۔ بس اے ݙیہدے رہو، اڳوں امب پکسن، تہاکوں جکھا جکھا کھاساں انشاءاللہ۔ ہے زندگی دی ڳالھ، اگر ہوئی زندگی تاں ویرو پریشان نہیں تھیوݨا بالکل وی۔ تہاکوں جکھا جکھا امب کھاوݨے انشاءاللہ، پکے پکے اتے چڑھ کے پٹیساں۔ اترے تے او چھوٹا کزن کیمرہ مین بݨ ویسی۔ آ ویسے کوئی چھٹیاں تھی ویسن نا۔ بس تے اے الحمدللہ سین ہے پیا ساݙا۔ ݙیکھ گھنو ہݨ اساں محل اچ آئے کھڑے ہیں۔ چاچو کوں فون کیتے میں کہ آؤ تے جلدی جلدی محل ݙوہو، میں ویندا پیاں لوڈنگ کراوݨ۔ الحمدللہ چاچو آکھے میں وی آندا پیاں۔ ہݨ محل اچ آئے کھڑے ہیں۔ اچھا یار، کھجلی ݙاڈھی ہے پئی۔ سویرے خیر رینڈ پھلواؤں۔ اچھا، اے ݙیہدے پئے وے مال۔ ݙیکھ گھنو۔ اے دھاندا دھوندا، انہیں کوں دھواوݨ والا سسٹم بݨینے ہیں۔ حوضی بھروں چا، مال دا پاݨی تاں ہے کوئی نہ۔ موٹر پہلے چلاؤں چا، بس حوضی بھریج ویسی۔ متاں لائٹ ولا نہ ہووے۔ ہݨ میرے کوں لڳدا ایویں ہے کوئی نہ۔ فی الحال ہے پئی، بھر چل ڳئی ہے۔ حوضی کوں بھروں چا، پاݨی پیوں چا۔ اوئے، اندھارا تھی ڳیا میں۔ پریشر مریندی پئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، نذر اللہ نیاز حسین والا۔ کیبل لڳا ودے۔ بس ویرو، ہݨ ڄلدے ہیں اتھاں کݨک لݙویندے ہیں، کݨک لݙوا کے وت اتھاں اساں ہماچا کڈھدے ہیں، پکھا لینے ہیں تے سمدے جو ہیں، چس دی نیندر آندی ہے۔ اور تہاݙا محبتاں دا شکریہ۔ پیپ ڈھہہ پئے، پیپ کوں ولا جوڑیوں، پیپ ہیٹھ ونڄ پئے۔ اݙے گݙی آ ویسی، اساں اوں طرح دی سڑک تے نکل کھڑسوں، اوندے کٹھے ویسوں، انہیں کوں کݨک ݙکھیسوں۔ اتھوں مرو تے لݙو۔ ہݨ ڄلوں پئے، ݙکھاؤں چا سین ݙٹھے وے۔ کاکا کھل ہس گپ مار ونڄݨے۔ چلو یاد تاں ہوسی نا، اساں ولاگنگ شروع کیتی ہے۔ ولا پٹیس۔ ہائے بچڑا۔ بس او آ ڳئے۔ انشاءاللہ اڄ دا ولاگ اتھی اینڈ کریندے پئے ہیں۔ تے ملدے ہیں نیکسٹ ولاگ دے وچ۔ اللہ حافظ۔